شاهه جي رسالي ۾ خوش آمديد. سڀني ٻڌندڙن کي سڪ ڀريو سلام. عرض آهي ڪي اسان جي چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ڪمينٽ سيڪشن ۾ پنهنجي راء جو اظهار ضرور ڪندا. شڪريه. ڪيم ساڱاهيم سپرين جاڙون ڪيم جال سوڍا مون کي ڪال موٽي منهن ۾ آيون. خاموشي خبر جي مومل ٿي مت، صبر ٿيو سپت منهنجي حق ۾ ڌرا. ڍولي ڍڪي آهيان هيس اگهاڙي، ڏيئي لک لاڙي ڪڪر ڪيائم ڪاڪ جو. سوڍا صبر تنهنجو مرڪ لڄائين، چپ سين جي چون ادب ڪجي ان جو. سوڍا صبر تنهنجو سيکاري سهس. پڄي تيان پهس مون کي نصيب نينهن جهليو. سوڍا صبر تنهنجو بي عقل آڻي باز. سندي صبر ساز توبه ڪرايم تڪڙي. جني سندي منهن ۾ نهايون نه ڪن. تيان وڍيو هيڪڙو ته ڪهڙو ٿورو تن. سي مر سڃائي سونهن جن ڀلي ڀينگ ڀرم جي. راڻي جي رهاڻ مان ڪو آديسي آيو، چوڏهين ماهه چنڊ جي ڪيو سامي سهائو. لٿو اونداهو جوڳي سندي جوت سان. راڻي جي رهاڻ مان ڪو آيو اديسي، کٿوڙي خوشبو سين ولايت سڀ واسي. سوڌو سناسي اتاهين ٿي آيو. نو نياپو آيو راڻي ملان رات. لڌي سون لطيف چي ڪنان ڏاتر ڏات. ڪهڙي پڇين ذات جي آيا سي اگهيا. ڪيڏانهن ڪاهيان ڪرهو چوڏهس چٽاڻو. منجهين ڪاڪ ڪڪوري منجهس لڊاڻو. راڻو ۽ راڻو رئي راڻي ٻيو نه ڪو. ڪيڏانهن ڪاهيان ڪرهو چٽاڻو چوڌار. منهنجين ڪاڪ ڪڪوري منجهس باغ بهار. ڪانهي ٻي تنوار ٿيو مڙوئي مينڌرو.